بسم الله الرحمن الرحيم. الصحة بين الماضي والحاضر. هذه الوحدة الأولى من كتاب الثاني الجلد الأول، الجزء الأول، الدرس العاشر إن شاء الله. سوف آتي بالآديو إن شاء الله، بالأصوات أيضا إن شاء الله. نعم يا سميرة. سميرة هي مريضة ثانية. ابدأي من أول. يلا يا حبيبتي بالترجمة. نعم. تهيأ فكر في الإجابة أنس. كانت علامة الصحة في الماضي أن يكون الإنسان سمينا كثير اللحم والشحم، فالإنسان السمين هو الصحيح والإنسان النحيف هو المريض. وكان الناس يأكلون كثيرا إذا وجد الطعام، وكان الرجال يفضلون الزواج بالمرأة السمينة ولا يحبون الزواج بالمرأة النحيفة. تقدمت تقدم الطب كثيرا الآن، وظهر أن هناك أمراض تصيب الشخص السمين، وهي أمراض خطيرة مثل أمراض القلب والسكري وضغط الدم. لقد أصبحت البدانة اليوم علامة على المرض، وأخذ الناس يتبعون الحمية، فيتناولون طعاما قليلا ويبتعدون عن السكريات والدهون والنشويات. وأصبح الأطباء يحذرون الناس من الطعام الأبيض والحليب كامل كامل الدسم، شاباش. قائلين ابتعد عن السكر، ضع قليلا منه في الطعام، لا تأكل الخبز الأبيض، كل الخبز الأسمر، لا تأكل الأرز الأبيض، كل الأرز الأسمر. وأصبح الناس يتبعون الحمية، فيأكلون قليلا من اللحم الأحمر والأبيض، ويتناولون كثيرا من السمك والدجاج والخضروات والفواكه. دعا الإسلام إلى الحمية لأن الأكل الكثير يصيب الإنسان بالبدانة. قال تعالى: وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. وقال رسول صلى الله عليه وسلم: ما ملأ آدمي وعاء وعاء شرا من بطنه، بحسب ابن آدم أكلات يكمن صلبا، فإن كان لا محالة فثلث للطعام، وثلث للشراب، وثلث للنفس. ما شاء الله ما شاء الله. شكرا شكرا يا تانيا، أنت مع الحق وأنت أصبت ما شاء الله تعالى. نعم، نبدأ من الجملة الأولى. وهل هناك أي كلمة صعبة أو جديدة؟ هل هناك أي سؤال؟ نعم. كانت علامة الصحة في الماضي أن يكون الإنسان سمينا كثيرا اللحم. صح. ما معنى والشحم؟ देखिए ما معنى लहम والشحم؟ लहम कहते हैं गोश्त को, शहम कहते हैं चर्बी को. चर्बी, ये है शहम, चर्बी. شحم चर्बी. हाँ जी, गोश्त पोस्ट. طيب. हम गोश्त. فالإنسان السمين يستحمل، والإنسان النحيف هو المريض. وكان الناس يأكلون كثيرا إذا وجد الطعام. ما वजदू. معنى إذا वजदوا الطعام؟ वजदू तो जब वो खाना वजदوا. पाते हैं, जब वो खाना पाते हैं, जब यानी वो लोग खाना ज्यादा الرجال खाया करते थे. يفضلون कह रहे हैं. الطعام. अच्छा देखो क्या इसका माना क्या बनता है. نعم. सारा तर्जुमा करना पड़ेगा क्या? मुझे तो सारा तर्जुमा नहीं करना है. क्या ख्याल है आप लोगों का? जरूरत है सारा तर्जुमा لا لا لا
ला नहताज। नहीं सर। لا जरूरत नहीं, يجب शाबाश। अच्छा ठीक है। तो लोग ज्यादा खाना जब उनको मिलता था ना तो ज्यादा खाते وفي रहा करते थे। और वजदा نعم यजिदो, इसको ठीक कर लो। वजदा وكان यजिदो से जमा है। وطيب يفضلون الزواج بالمرأة السمينة ولا يحبون الزواج بالمرأة النحيفة تقدمت हाँ, في आज भी है। كتب الأمر. मोटी औरत पसंद करते हैं शादी के लिए। طيب معلم ما معنى तकद्दमा का मतलब है تقدم الطب كثير तकद्दमा الآن ما तिब्बु, معنى मेडिकल ने इम्प्रूवमेंट की। तकद्दमा का मतलब है कि वो एडवांस हो गई। तकद्दमा तरक्की की, तरक्की مم. एडवांस होना, इम्प्रूवमेंट होना। طيب وظهر أن هناك أمراض تصيب الشخص السمين हाँ जी। ما معنى تصيب तुसीबो, असाबा युसीबो का मतलब मुसीबत भी इसी से है। और साइब यानी कि दुरुस्त होना, उसको भी इसी से है। इसका मतलब होता है, लफ्जी मतलब है पहुंचना। और यहाँ मतलब होता है यानी मर्ज का लग जाना मोटे शख्स को। नई बीमारियां पैदा हो गई हैं जो मोटे शख्स को ही लगती हैं। طيب وهي أمراض كثيرة مثل مرض القلب والسكري و وضغط الدم معلمي जी ما معنى وضغط الدم हाँ, द्वख्त हमने कहा था, द्वख्त को अलग कर दो। द्वख्त का मतलब होता है प्रेशर, दबाना। जैसे मैं आपसे कहूंगा बटन दबा दो जरा ये वाला, तो आप कहेंगे, आपको मैं कहूंगा इदगती, इदगत। इदगत का मतलब होता है दबा, दबाना, दबाओ। तो द्वख्त जो होता है ना, द्वख्त ये प्रेशर होता है। और दम का मतलब है ब्लड, ब्लड प्रेशर। مم. blood pressure. لو أصبحت البدانة ما معنى अदाना का بدانة मतलब वही जिस्म है, जिस्माना। यानी कि जिस्म उसका, इसको अरबी में जसीम भी कहते हैं, मोटा को। और समीन भी कहते हैं, और बदाना भी है, मोटापा। نعم لقد أصبحت البدانة اليوم علامة على المرض وهذا الناس يتبعون الحمية ما معنى حمية हिमिया, क्योर, परहेज। حمية بالجهاز ويتناولون طعاما قليلا ويبتعدون عن السكريات والدخن ما معنى والدخن ها نعم، أي أي كلمة؟ والدهن والنشويات नशवियात, कार्बोहाइड्रेट्स। والدهن हाँ, والنشويات दुहून, दुहून, दुहून कहते हैं इसको। दुहून, मैं इसको नशवियात को कहते हैं कार्बोहाइड्रेट्स। और दुहून का मतलब चिकनाइयाँ होती है, चिकनाइयाँ, कोलेस्ट्रॉल। طيب الأطباء يحذرون الناس من الطعام الأبيض طعام الأبيض तब यार तोआम ما अबियत, هذا الطعام तोआम الأبيض अबियत का मतलब ये फारमी को समझ लें। फारमी जो चीजें होती हैं उनको कहते हैं। जैसे चीजें होती है ना फारमी, उसको कहते हैं व्हाइट मीट या व्हाइट। يعني हाँ الأطباء है, يحذرون الناस من तो الطعام हजीरुना الأبيض डराते हैं, طيب डॉक्टर्स قل डराते हैं। कि आपने देसी खाने खाने हैं ये। तो हमें अभी देसी का उलट है। देसी का उलट क्या होता है? बाजारी। विलायती विलायती हाँ, विलायती। नहीं विलायती विलायती हाँ, ये हम विलायती को ले लेते हैं। एक मिनट जरा सबर करो लड़की, मैं जरा इसको देखूं जरा। والحليب एक मिनट लड़की, जरा इसको देखते हैं कि ये क्या चक्कर है। दिखा देंगे हमें, ये दिखाएंगे। طيب हम्म, अत्वान अल अब इज़ा अरफ़्त फ़वाइदहु सतदम शय। तस्वीरें देख लेते हैं। ये देखो ना, वाइट, जैसे वाइट वीट है, ठीक है, ये हम नहीं खाते। गंदम जो है ये नहीं खाते। वाइट चावल है। और ये देखिए बर्गर वगैरह। अच्छा, ये देखो मकरोनी, सुभान अल्लाह। बिस्किट्स, ये चीजें भी नहीं खा सकते।
बस यही यही बस समझ लो यही है यार। अच्छा, طيب والحلیبی کامل دسم، حلیبی کامل دسم مطلب کہ کیا ہوتا ہے وہ جو ہوتا ہے، کیا ہوتا ہے حلیبی کامل دسم؟ हलीब हलीब कामिल, हाँ कामिल दसम का मतलब है फुल फेट, फुल ऑफ फेट नहीं फुल होता, फैट, उसके ऊपर अच्छा लिखा होता है फुल याद क्रीम, नहीं लिखा आ होता है रहा। पास में, फुल क्रीम लिखा होता है ना, ये वो है दसम का मतलब। फैट मिल्क ठीक है। अब उसको होता है ना कि वो कहते हैं दूध से मलाई उतार के वो वाला दूध इस्तेमाल करो। हाँ अच्छा, हाँ ये तो यहाँ असल में यहाँ पे तो हम दूध लेते नहीं है, हम जब दुबई में वगैरह में होते हैं ना, सऊदीया में होते हैं, तो हम दूध डब्बे को देख के लेते हैं ना, तो उसके ऊपर लिखा होता है, खुला खुला लिखा होता है, फुल क्रीम कामिल दसम लिखा होता है। यहाँ नहीं पता चलता है, यहाँ कायलीना, तो बस पता नहीं क्या ले रहे हैं, कौन सा दूध ले रहे हैं, कुछ पता ही नहीं है हमें, बस ले ही जा रहे हैं। कायल कायलीना, माँ माना कायलीना। काइलीना, ये कहते हुए कहाँ लिखा हुआ है, कहते काइलीना, हाँ वल हलीबी कामिल दसम का भी लिखा है। हाँ काइलीना, ये और कहते हुए इब्ताइद अन सुकरे, दूर रहो शुगर से, दुआ खलीलन मिनहु फिल ताम, खाने में थोड़ा डाला करो, ला ताकुल अल खुब्ज़ अल अबयद, वाइट मीट रोटी न खाया करो, कुल अल खुब्ज़ अल अस्मर, ब्राउन ब्रेड खाया करो, ला ताकुल अल उर्ज़ अल अबयद, सफेद चावल ना खाया करो, कुल अल अरुज़ अल अस्मर, ब्राउन खाया करो, चावल, चावल को क्या बोलते हैं, राइस। वासबह अन्नास, और लोग हो गए हैं यतबिऊन अल हिम्या, आजकल परहेज करने लग गए हैं वैसे। فيأكلون قليلا من اللحم الأحمر والأبيض. طيب ويتناولون كثيرا من السمك والدجاج والخضروات والفواكه. نعم نعم. والسلام إلى دعا طيب. الإسلام أيضا، موقف الإسلام من هذا أن الإسلام يدعو إلى الحمية، نعم، والإسلام يدعو إلى الصحة دائما، والإسلام يدعو إلى الرياضة دائما. الألعاب فيه الرياضة وممارسة الأبدان وممارسة الرياضة، الإسلام يدعو دائما إليه. حتى سيرة النبوية صلى الله عليه وسلم نجد فيه هذه الأحكام، حتى في سيرة الصحابة نجد أن هؤلاء عندهم الحمية، وعندهم الرياضة، وعندهم ألعاب، وعندهم الرمي، وعندهم السباحة، كل هذه الأشياء الحمد لله. لأن الأكل الكثير يصيب الإنسان بالبدانة، هذه مشكلة، الأكل الكثير هذه مصيبة. نعم. ماذا يقول हाँ. رب؟ نعم، وكلوا واشربوا ولا تصرفوا إنه لا يحب المسرفين. والرسول عليه الصلاة والسلام هذه الكلمات لابد أن نحفظ فيه. यानी माँ मना आदमी विआ शर्रन मिन बतनिही, आदमी ने अपने पेट से ज्यादा बुरा बर्तन नहीं भरा। क्या तर्जुमा किया देखो, माँ मला, भरा हाँ. नहीं है आदमी ने, विआन बर्तन, शर्रन मिन बतनिही, अपने पेट से ज्यादा बुरा, ये बहुत बुरा बर्तन है जब ये पेट भरता है अपना। बेहस्ब इब्न आदम अकलातुन युकिमना सुलबहू। अब इसमें क्या है कि आदमी के हिसाब से ना, तो ये अकलात की जगह पे लिखो लुकमात, कि लुकमे जो है ना, बाज आदमी के अपने जो उस हिसाब से है, तो कुछ लुकमे ही काफी हैं। युकिमना सुलबहू, वो जो जो उसके कमर को, सुल्ब पीठ कहते को हैं कमर को, पीठ को वो मजबूत करे, कायम रखे, काफी है। फ़इनकान ला महालतन, फिर अगर ज्यादा खाना पड़ जाए इससे भी, फसुलुसन लितआमिहिम, जैसे आपने पैसे भरे हो, जैसे अभी दावत की हमने, तो उसमें तो पैसे भरे हमने, तो अब 1,500 रुपये में अगर आप 15 नवाले भी नहीं खाएंगे तो जाती है। अगर लाख खाना ही पड़ी जाए आपको, तो फसुलुसन लितआमिहिम, तो तीसरा हिस्सा पेट का जो है ना, वो खाने के लिए हो गया। वसुलुसन लिशराबिही, और तीसरा हिस्सा जो होगा, एक हिस्सा उसका तीन में से वो पीने के लिए। वसुलुसन लिनफसिही, और आखिर जो हिस्सा होगा वो सांस के लिए है, यानी वो खाली छोड़ना पड़ेगा।
یہ بہترین کھانا ہے اور بہترین ڈائٹ ہے جو ہمیں رسول اللہ نے سکھا دی ہے. ہمیں چیزوں کو کم کرنے کی ضرورت ہی نہیں ہے، چیزیں کھاتے رہیں گے. اسی طرح سیدنا علی کرم اللہ وجہہ جو ہے، ان کی آنکھیں جو ہیں وہ خراب تھی، کچھ بیماری تھی، تو آپ نے جیسے وہ کھجور کھانے چاہیے، تو رسول اللہ نے فرمایا کہ علی تمہاری آنکھیں جو ہے وہ خراب ہے اور تم کھجور کھا رہے ہو، یعنی اس کا مطلب یہ بھی ہے. اس طرح سیدنا امام حسین ہے، وہ جب کھجور کھا رہے تھے صدقہ کے حوالے سے، تو آپ نے فرمایا نہیں، نہ کھاؤ. اب یہ بھی پرہیزی ہے کہ جو سادات ہوتے ہیں وہ چونکہ الگ لوگ ہیں، ان پہ صدقہ خیرات تو ہوتا نہیں ہے، تو اور یہ ہمارے لوگوں کا کھانے کا جو ہے وہ میل بھی ہوتا ہے، تو یہ بہتر ہے کہ ہم جو ہے وہ سادات کو نہیں دیں گے. تو وہ جب کھا رہے تھے تو آپ نے فرمایا نہیں، سے پرہیز کرو، صدقہ نہیں، گفٹ آپ جو ہے نا کھا سکتے ہیں. تو یہ سارے اور بھی بہت پرہیز ہیں. جیسے ایک صحابی حضرت سعد بن وقاص، ابی وقاص، ان کا جب ہارٹ اٹیک ان کو ہوا تھا، تو آپ نے کافی بینز کا ان کو کہا تھا نا، کافی بینز اور کھجور کی جو کھجور کے جو تھے وہ گٹلیاں تھی، اس کو کر کے کھانے کا کہا. تو یہ سارا آپ دیکھیں، اور بہت ساری چیزیں یار ہم کتنا دیکھتے ہیں. دودھ کے بارے میں کتنا زبردست ہے ڈائٹ، ہمیں کتنا رسول اللہ نے دیا ہے. طب نبوی پہ جو کتابیں لکھی گئی ہیں نا، ان سے جو ہے استفادہ کرنا چاہیے. ابھی یہ کتاب لکھی ہے، یہ ڈاکٹر جسٹس نذیر غازی نے کتاب لکھی ہے، بڑی اچھی کتاب لکھی ہے، اور میرا خیال میں وہ کافی شافی ہے انشاءاللہ، اس میں چیزیں بہت آ گئی ہیں، تو وہ کتاب لینی چاہیے. تو یہ ہے بس ہمارے پاس، تو وہ دیکھنی چاہیے ہر مسلمان کو. بس یہ اب یہ حدیث دیکھ رہا نا، کتنی زبردست حدیث ہے یہ. نعم. هذه تفضلوا إلى درس الجديد. نعم. ضع علامة أوكي أمام العبارة تحت كلمة الماضي أو الآن كما فهمت مما قرأت. الإنسان نحيف هو الجميل. ما رأيكم؟ هل هذا ماضي؟ الإنسان هو الجميل. الإنسان لا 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 لا، ٹھیک ہے، صحیح لکھا ہے، لیکن یہ صرف دیکھیں کہ یہ کیا ہے، ماضی ہے یا مضارع ہے. الإنسان نہیں کوئی، جو انسان پتلا ہوتا ہے وہ خوبصورت ہوتا ہے. الآن. ہاں الآن. اللہ سے نحیف هو الجمیل. اور ماضی میں کیا تھا؟ ماضی میں سمین کو اچھا سمجھتے تھے. البدانة علامة المرض. البدانة علامة المرض. نعم. الآن. الآن. جميل. المرأة النحيفة مريضة. الماضي. الماضي، هكذا في الماضي. نعم جميل، أحسنت يا بنتي. يتناول الناس طعاما كثيرا. الماضي. ماضي، في الماضي، ما شاء الله. ها، يتناول الناس طعاما كثيرا في الماضي. آه. كان الناس الماضي. كان الناس يتناولون طعاما كثيرا في الماضي. يبتعد الناس عن الدهون. هذه الآن. نعم الآن نحن نخاف من الدهون. دهون چکنائیوں سے ڈرتے رہتے ہیں ہم. الآن. الآن. في الفكرة اللي قلنا چھوڑو اس کو، یہ زي کا ہے. سلبنا كلمة نعم متضادتين. نعم. نعم يا أحباب. يتشابه. سميرة تفضلي. يتشابه. يختلف. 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 قولوا بتانا ثانية. صحيح. صحيح. مريض. کیا ہوگا سمیرا، کیا ہو گیا؟ مريض. مرض. صحة. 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 يزيد. قليل. نہیں، ينقص. يزيد. يزيد اور ينقص. ينقص. سمين. نحيف. نحيف. كثير. قليل. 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 جميل. ضع علامة أوكي بجانب الشيء الذي يناسب مريض السكري والضغط، وعلامة كراس بجانب الشيء الذي لا يناسبه. نعم يا أحباب، سکری جو ہوتا ہے اس کو کیا کیا چاہیے؟ ابھی ہمیں تو نہیں پتا، ہم ڈاکٹر تھوڑی، چلو جو ہمیں آتا ہے وہ کرنا. سكري. ہاں جی، کیا کیا چلتا ہے اس کی؟ سكري. ہاں بتائیں. سکر نہیں چلتا، یہ مائنس کر دو، یہ مائنس کر دو، جو مائنس کرنا ہے وہ بتا دو. چلو ہاں. خبز الابیض، سكر. خبز الأبيض. یہ بھی نہیں کھا سکتا وہ. ٹھیک ہے. لحم. اور یہ کیا مطلب، شوگر والا نہیں کھا سکتا؟ نہیں، بڑا گوشت منع کرتے ہیں نا اس کو، وہ بس کہتے ہیں وائٹ میٹ کھاؤ، اللہ چکن تعالیٰ کھاؤ. معاف کرے، اللہ معاف کرے. چلو
اللہ بچا رکھے، شوگر خطرناک ہے۔ اور کیا ہے جی؟ دہون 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 بھی منع کر دو، چلو بھائی بیچارہ کیا کھائے گا۔ ملح ملح شوگر والے کو بھی منع کرتے ہیں؟ ملح وہ پیکج چیزیں آتے ہیں نا، پیکنگ میں جو چیزیں آتی ہیں اچھا، اس کو ہی کہتے ہیں نا ملح، ملح کا پیک جو چیزیں جو ہوتی ملح ہیں وہ مطلب منع نمک، نمک نمک، ہاں ملح نمک ہوتا ہے۔ چلو نمک منع کی کوئی نہیں، یہ تو ڈاکٹر کی بات ہے، اب اس کو خوبصورت کیسے لیں گے، کیسے کر سکتے ہیں ہم لوگ۔ اچھا یہ بھی اچھا لکھا ہے انہوں نے کہ اقسام الکلمہ، الکلمۃ الثلاثۃ، الکلمۃ ثلاثۃ اقسام، اسم وفعل وحرف۔ نعم محمد هذا اسم، زينب الناس، وقت، ما، دجاج، خيار. أما فعل جلس، مارس، يحمل، يفضل، يختلف، اذهب، يتناول. وحرف واو أو من، في، على، أن، لم، لن، سب یہ اسماء آتے ہیں، حروف میں آتے ہیں۔ نعم هذا شيء بسيط، والدرس الأول في اللغة العربية الفصحى عند القواعد. نعم نعم تفضلوا إلى هنا. نعم أنا أريد من هنا اسم، نعم مجھے اسم پہلے بتا دو، اس میں سے شروع کرو، مجھے بتاؤ اسم کون سا۔ ایسے پہلے بار بار پوچھ رہے کہ یہ سمک، کیا ہے، یہ کیا، ایسے پوچھ رہے ہاں یہ بھی صحیح ہے، اور ہاں ٹھیک ہے، چلو قرأ بتا دو، چلو۔ اور افعل، رہا فیل الہ، فیل حرف، حرف الہ ہے نا، ہاں لم، حرف، حرف یہ یشرب، یشرب یشرب، فعل، فیل سمک، سمک، فیل اسم، اسم ہے، اسم خبز، اسم اسم، اسم، اسم قائد، اسم، بعید اسم یصلی، یصلی فیل فعل، کون سا فعل ہے؟ فعل فیل مضارع۔ عم، یصلی اسم، امن اسم یقول، فیل فعل، سافر، فعل، فیل من، حرف حرف، جميل، أو، حرف حرف، ينام، أو حرف، قولا، فعل، قولا، اسم، اسم رسول، اسم اسم، اسم على، حرف، حرف عصر، عصر، ها اسم، شاباش، صلاة، اسم، ثم، حرف، حرف شاباش، ما شاء الله ما شاء الله. عين نوع الكلمة التي تحتها خط، اسم، فعل، حرف له. ابتعد عن السكر، یہ کیا ہے؟ حرف ہے۔ نہا عن اسلام عن اسلام، اچھا ذرا معنی بتا دو، سمیرہ جلدی سے بتاؤ، طبیعت اچھی ہے آج ذرا معنی کے ساتھ ذرا بتا دو ہمیں پلیز، شروع سے۔ ابتعد عن السكر، دور ہو جاؤ سکر سے، شوگر سے، چینی شوگر سے، نہا ہمیں منع کیا ہے، نہا الاسلام، اسلام نے منع کیا ہے، عن الاسراف، اسراف سے، الاکل الکثیر، زیادہ کرنا، یدور الانسان، تو نقصان دہ ہے انسان کے لیے، یحذر ڈراتا ہے وہ، الاطباء ڈاکٹر، الناس لوگوں کو، اصبحت البطانۃ علامۃ علی المرض، جمیل، وزن کا بڑھ جانا بیماری کی علامت ہے۔ تقدم الطب كثيرا ونتناول كثيرا من السمك، أصبح الناس يتبعون الحمية، حمية پرہیز، يأكلون قليلا من اللحم، هناك أمراض تصيب الشخص السمين، جمیل، نعم هناك امراض تصيب الشخص السمين، موٹے کو بیماریاں لگتی ہیں وہاں، there are so many diseases. ہاں ذرا تانیہ ذرا ان آیات کا ترجمہ بتا دو۔ فیہ شفاء للناس، اس میں لوگوں کے لیے شفا ہے۔ کلوا واشربوا ولا تسرفوا،
إنه لا يحب المسرفون، اور صرفين. کھاؤ اور پیو اور حد سے تجاوز نہ کرو، بے شاباش. شک وہ حد سے تجاوز کرنے والوں سے احسنتي محبت نہیں احسنتي رکھتا۔ يا بنتي احسنتي. الذي علم بالقلم، وہ جس نے قلم کے ذریعے علم سکھایا۔ قل أها. اعوذ برب الناس، کہہ دو میں لوگوں کے رب کی پناہ مانگتا ہوں۔ اقرأ بسم ربک الذی خلق، پڑھ اپنے رب کے نام سے۔ والعصر، قسم ہے زمانے کی۔ ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے میں ہے۔ جميل. اذا جاء نصر اللہ والفتح، اللہ تعالیٰ کی فتح آ گئی، جب اللہ تعالیٰ کی فتح آ جائے یا آ گئی۔ قل هو اللہ احد، کہہ دو اللہ ایک ہے۔ أحسنتي أحسنتي يا بنتي أحسنتي، ما شاء الله عليك، ما شاء الله عليك. يا ربي، يلا إن شاء الله نقرأ فيما بعد غدا إن شاء الله. شكرا لكما يا سميرة وتانية، شكرا جزيلا. السلام عليكم ورحمة الله. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔